هاڻي سور منجهه ڪي نه ڪا فرات آهي. اي هائو اما، هاڻي سور ڪينهي. ابا، منهنجو پيٽ ڀريو آهي، جو ائين ٿا ماڻهو سيوڙي، هان؟ اما، آئون هيڪلو هيس ۽ تڏهن مون سان وڙهي ويا. هيڪي اڌ ڪن آئون ڪي نه ماريان. پٽ، ڪا ٽڪري ڏنل آڏي آئي، نه ته هو نڀاڳا جام ۽ تون هيڪو ڄڻو. اي هائو اما، هو الائي ڄڻا هيا ۽ تڏهن ته ائين ٿيو. ابا، ٻيو ته ان نڀاڳي سوريء جو گهر منجهه رڳو ڪروڌ پيو هلي. اي اما، ائين ڪينهي. اي ابا، ائين آهي. سڄو ڏينهن هڪ جي ٻي لائي ويٺي آهي. اي اما، تون ان ڳالهه کي ڇڏ. اي سرهائي سڻندي، توهان ٻنهي جو ٿيندو جهيڙو شروع. ابا، آئون ته سچي ٿي چوان. جڏهن ڪنان هيء سوري گهر منجهه آئي آهي ته گهر منجهان هيڪي جي ٻي اصلي وڃي ئي ڪين ٿي. اما، منهنجي منهن تان اهڙيون جهيڙي واريون ڳالهيون مه ڪر. او پٽ، تون سمجهين ڪين ٿو، هان؟ ان سوريء کي رن نوريء چوري چوري ان حد تائين آندو آهي. اما، هن ڳالهه ۽ ڇڏ، هاڻي مون کي پاڻي ڏي. پٽ ڀورا، ڀورا، ڪٿي ٿو وڃين پٽ؟ اما، آئون پنڊ جو پلاند ڪرڻ ٿو وڃان. پٽ، هي ڪڄاڙو ٿو چوين؟ اي هائو اما، اڄ سلوڙي وارن کي سٽڪو ڏيڻو آهي. اجايو ان ڏينهن مون سين وڙهيا هيا. او پٽ، مڪر جهڙو، وڃي ڌوڙ پائين. اما، هنن کي ائين ڍار ڏبي نه ته مٿي تي چڙهندا ويندا ۽ هنن کي هاڪي ڏيکاربي نه ته ڪئو ڪندا. پٽ، مسي مسي ته اٿيو آهين، هو مئا وري نه توکي ڦٽي وجهن. اما، هن ڏينهن منهنجي ويهڻ جو مونڊ ڪين هو. هريان ڀريان مون سان وڙهيا آهن، آئون گهٽ ڪين ڪندس. او ڀاء، هريان ڀريان ضد مه ڪج. هليا، هليا، هليا اندر ويهه، ويهه ته آئون پاڻي ڀري اچان. اي نه امان نه، آئون پلاند ڪرڻ بنا هڪڙو ساهه به هتي ڪو نه ويهندس. آئون هٿ ٿي ٻڌائين، مون ماء جو چيو وٺ، جهيڙو مه ڪج، مه ڪج جهيڙو. اي امان ڪيترا ڏينهن ائين اسين ڪنڌ هيٺ ڪري هلندا رهنداسين. پٽ صبر ڪر صبر، صبر جا سو ڀاڳا آهن. مون کي ڏي اها لٺ، مون کي ڏي، تون ويهه هلي اندر، مون کي ڏي. ويهه هلي، ويهه آئون پاڻي ڀري اچان، هل، هل اندر. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.